Salam alaikum wa rahmatullahi ta'ala wa barakatuh. Panorama mathématique de la première année d'enseignement collégial international. Donc aujourd'hui, nous avons la page 40 concernant les nombres en écriture fractionnaire. Donc on va commencer par l'exercice 19. Donc donner le résultat sous forme d'une fraction simplifiée. Donc هنايا بطبيعة الحال عندنا des multiplications ديال les nombres en écriture fractionnaire de l'exercice 19. Donc on va commencer par A. A est égal 5 sur 4 multiplié par 8 sur 15. Donc أنا كنفضل أنه نديرو la simplification قبل ما نديرو الكالكول أفضل. Donc qu'est-ce qu'on va faire؟ هنا كنشوف بأن هذه ما n'est pas simplifiable، هذه كذلك، ولكن هنا عندنا 8 on peut l'écrire 4 fois 2، وعندنا هنا 15 on peut l'écrire 5 fois 3. وهنا غادي تظهر لنا la simplification بين le numérateur et le dénominateur. Donc عندنا donc هنايا لا donc 5 مع 5 و 4 مع 4، وبالتالي شنو غادي تبقى ليا 2 sur 3. علاش؟ لأن on a simplifié par 4 et on a simplifié par 5. Donc le petit grand B, on a 7 sur 17 multiplié par 3,5 sur 14. Donc qu'est-ce qu'on va faire? Donc on a 7 sur 17. 17 c'est un nombre premier، ما عندنا ما نديرو ليه. 7 كذلك 3,5 غنخليوها 3,5، وهنا 14 غنكتبوها 2 fois 7. غادي نسامبليفيو بار 7 مع 7، ولو غيست غادي نعاودو نحسبوه من جديد. دونك شنو غادي تعطينا؟ هنايا غادي تبقى لينا 1 sur 17 fois 3,5 sur 2. Donc 3,5 fois 1 est égal à 3,5. 2 fois 17 est égal à 34. بغينا نحيدو العدد العشري لو نومبر ديسيمال غنضربو فوا 10 غتعطينا 35 sur 340. Donc voilà بالنسبة للجرون بي. On passe à C. C est égal 5 sur 9 multiplié par 2,5 sur 3. Donc qu'est-ce qu'on va faire? هنا ما كاينش simplification، ما كايناش دي simplification هنا. donc qu'est-ce qu'on va faire؟ غادي نضربو le numérateur في le numérateur. donc 5 fois 2,5 كتعطينا donc كتعطينا 12,5. 12 وعندنا 9 fois 3 est égal à 27. donc غادي نمشيو ل D. Donc D est égal donc 45 sur 21 multiplié par 28 sur 30. Donc on va faire la même chose. غادي نقلبوا الى عندنا دي simplification. donc هنايا 45 شنو نقدروا نكتبوها؟ سي 15 fois 3. 21 غادي نكتبوها 7 fois 3 fois هنايا fois 28 غادي نكتبوها 7 fois 4 و 30 غادي نكتبوها 15 fois 2. وهنايا غادي يظهروا بزاف ديال لي سامبليفيكاسيون. غادي نسامبليفي ب 15 مع 15، 3 مع 3، 7 مع 7، وحتى هذه فيها دي سامبليفيكاسيون غادي تعطينا ديال الديبي 4 fois 2. دونك هادشي كله مشى كتبقى ليا 4 sur 2 est égal à 2 sur 1 est égal à 2. وما سامبليفي هنا بار 2، وهكذا كنحصلوا على الريزولتا. دونك احسن حاجه هو الانسان يسامبليفي قبل ما يحسب. لو انه تحسب وعاد تقلب على سامبليفيكاسيون ça demande beaucoup de travail. دونك غادي نمشيو ل E. E est égal 2 sur 3 fois 3 sur 5 fois 5 sur 4. هنايا عاوتاني لا ميم شوز. هاد 2 عندنا دي سامبليفيكاسيون. هنايا عاوتاني عندنا 3 مع 3، عندنا 5 مع 5، غادي تبقى لنا 2 sur 4. 2 sur 4. 2 sur 4 غادي نقسمو هنا sur 2 وهنا sur 2 غتعطينا 1 demi. Donc f est égal
15 sur 18 multiplié par 4 sur 25. حتى هنايا غادي نقلبوا على لي سامبليفيكاسيون. غادي نكتبوا 15 5 fois 3. غادي نكتبوا هادي 2 fois 3 fois 3. 6 fois 3 est égal à 18 fois 4. غادي نكتبوها 2 fois 2 و 25 غنكتبوها 5 fois 5. وغادي نسامبليفيو لو ماكسيموم بوسيبل، ما نخليوش شي حاجه. اذا 5 غتمشي مع 5، واحد جوج غتمشي مع واحد جوج، واحد لو 3 غتمشي مع لو 3، وغادي يبقى لو ريست. دونك عندنا في لو دينوميناتور في لو نيميراتور غتبقى 2 وهنايا غتبقى 15. Donc 2 sur 15. Donc G est égal 6 sur 5 fois 1 sur 12. Donc on va chercher des simplifications. On a 6 sur 5 maintenant, هنايا 12 est égal à 6 fois 2. Donc on va simplifier par 6. Donc غادي تمشي 6 مع 6 وهنا غتبقى لنا 1 وهنا غتبقى لنا 10. 1 dixième. Donc G d'abord H. 4 fois 17 sur 20. Donc on a 4 fois 17. هاد ال 20 غادي نكتبوها 4 fois 5. Et on va simplifier par 4. إذا شنو غادي يبقى ليا 17 sur 5. Et c'est une forme ne se simplifie pas. Donc غادي ندوزو le HI. Donc AI est égal 3 fois 5 sur 2. هنايا ما عندنا ما نديرو، غادي نرجعو هاد لو 3 sur 1 وعندنا 5 sur 2. On va multiplier les numérateurs غتعطينا 15 و on va multiplier les dénominateurs غتعطينا 2. C'est-à-dire إلا بغينا نرجعوها un nombre décimal c'est 7 et demi. Donc J est égal عندنا 5 fois 6 sur 15. هنايا عندنا 15 غادي نقدروا نسامبليفيوها و6 كذلك. إذن عندنا 5 6 هي 3 fois 2 15 هي 5 fois 3. On va simplifier par 5. On va simplifier par 3. وشنو غادي يبقى لينا 2. Donc K est égal. K est égal. Donc on a 5 fois 13 sur 2 fois 8 sur 5. Donc on a 5 se simplifie avec 5. وهنا غتبقى لنا 13 sur 2. هاد ال 8 غادي نكتبوها 4 fois 2 وهادي مشات. هنا بقى لنا 1. On va simplifier par 2. شنو غادي تبقى لنا في النهاية 4 fois 13. 4 fois 13 غادي تعطينا 26. دونك 52. Donc c'est 52. Donc la dernière expression, elle est égale 49 sur 64 multiplié par 16 fois 63. Donc 44 شنو غادي نكتبوها؟ غنكتبوها 7 fois 7. هادي غادي نكتبوها 8 fois 8. هادي غنكتبوها 8 fois 2. وهادي غادي نكتبوها 7 fois 9. Et on va simplifier. Donc هنايا غادي تمشي 7 مع 7. غادي تمشي واحد ل 8 مع واحد ل 8. وهنايا غادي تعطينا 7 fois 2 سور هادي غادي نكتبوها 4 fois 2 fois 9 باش غنختزلو عاوتاني بلو 2 ونشوفو شنو غادي يبقى لنا كوم ريزولطا. اذا في لو نيميراتور غتبقى 7 وفي لو دينوميناتور غتبقى لنا 36. دونك فوالا بالنسبه لهاد ليكزيرسيس تري امبورطون. هاد ليكزيرسيس غنمشيو ليكزيرسيس سويفون. هذا سي ان بروبليم. هذه مسألة باللغة الفرنسية. سعاد et Fatima et Samir vont au même collège. Souad va en autobus et prend un quart d'heure
بوغ y arriver. إذا سعاد كتمشي في الطوبيس وكتستغرق ربع ساعة باش توصل. فاطمة à bicyclette consomme 2/7 d'heure. إذا فاطمة خصها 2/7 من الساعة. سمير 4 minutes à pied. Qui arrive le premier et le dernier. دونك هاد المسألة هادا غادي نحاولو نمثلوها. دونك عندنا سعاد وعندنا فاطمة وعندنا سمير. إذا كل واحد منهم كيتقطع لو تراجي نتاعو باش يوصل ليكول كوليج. إذا بالنسبة لسمير، سمير عطاونا 4 مينوت. بالنسبة لسمير ما محتاجين حتى شي حاجة. دونك يعني الوقت عطينا بالدقائق، بينما بالنسبة لسعاد وفاطمة معطينا بالساعات. دونك شحال قالوا لنا فاطمة؟ دونك هذا ليكزيرسيس 20. دونك هنا ان كار دور بالنسبة لسعاد، ان كار دور سيتادير كوا ان كار في اور في اون اور. سي سا سكو ça veut dire un quart d'heure. ثم بالنسبة لفاطمة consomme 2/7 de l'heure. 2/7 هذه هي 2/7 fois 1 heure. حنايا كنشوفو بأن سمير عنده الوقت بالمينيت، حتى هادو خصنا يكون الوقت بالمينيت. دونك كومون فير؟ غادي ناخدو داك الان كار دور وغادي نحولو ان اون اور غنحولوها 60 مينيت ونشوفو شحال كيستغرق، شحال كتستغرق سعاد. ثم لا ميم شوز 2/7 غنضربوها ب 60 وغادي نشوفو شحال كتستغرق فاطمة. دونك 60 إلا قسمناها على 4 شحال كتعطينا؟ 60/4 كتعطينا 15 مينوت. بالنسبة لفاطمة عندنا 2/7 ديال لور. دونك هنايا غادي نقسمو نضربو 2/60 تعطينا 120 نقسموها على 7. إذا ما تعطيناش عدد. هاد التمرين ما مصاوبش مزيان للأسف. 120 نقسمو على 7 كتعطينا 17. أنا غير كنلقى الفاصلة غير مضبوطة كنعرف صاحب التمرين ما خططش، خصو يخطط باش يخرج لينا أرقام. دونك هنا تقريبا. إذا دابا هنايا كنشوفو حتى تناقض. واحد غادي على رجلو وصل في 4 دقائق، وواحد غادي في الطوبيس 4 ساعة، وواحد بيسيكليت 17 دقيقة. دونك لاحظتو كاين شي شوية ديال أبي راه خصنا ساعة والصف. دونك ماشي مشكل. دونك حنا غنجاوبو على التمرين على قد المعطيات. دونك كي arrive le premier, qui arrive le dernier. Donc qui arrive le premier c'est سمير. إنه غادي يستغرق 4 مينوت. دونك سي سمير. ثم اللي غادي يوصل لو ديرنيي هو فاطمة اون بيسيكليت. ربما كيسكنوا في أماكن ماشي بحال سي بوسيبل. دونك هنا حنا مشينا على قد التمرين. دونك on passe à l'exercice suivant. Une balle rebondit chaque fois qu'il touche le sol. إذن واحد الكرة كتبدا تبومبي كتضرب هنا في السول وكترجع. دونك فاش كتضرب في السول في الأرض 4 و 4/5 دوتور. إذن كل ما ضربات ضربة كتطلع 4/5. دابا هنايا هادي كتمثل 4/5 ديال هاد المسافة. هادي عاوتاني هاد الطلعة هاد الصعود كيمثل 4/5 ديال هذا، وهذا كيمثل 4/5 د هذا. دونك دو لا هوتور دو إلي طومبي on la laisse tomber d'une hauteur de 10 متر. إذن في البداية خليناها طاحت انطلاقا من 1 متر. دونك هذا 1 متر
à quelle hauteur s'élèvera-t-elle au troisième rebond? شكون هو لو troisième rebond؟ دونك لو troisième rebond هو هذا لو بروميي روبون، هذا لو دوزيام، هذا لو. اذا هنا شحال ارتفعت، يعني شحال كيمثل هذا. دونك هذا هو السؤال. دونك هاد ليكزيرسيس هذا كيفاش غادي نجاوبو عليه؟ دونك عندنا ليكزيرسيس 21. دونك عندنا لا بروميير ديستونس شحال كانت؟ 1 متر، 10 متر. دونك هنايا 10 متر ماشي 1 متر، 10 متر. دونك لا ديستونس الاولى كانت عندنا 10 متر. في لو بروميي بون غادي نسميوه لو بروميي بون. بروميي بون، لو بروميي بون شحال غتعطينا؟ غادي تعطينا 2 sur 5 من المتر، يعني 2 في 10 20 على 5 4 متر. هذا لو بروميي بون. لو دوزيام بون، لو دوزيام بون لا غوبون ولا اللي بغينا نقول دونك على ايين. دونك شنو غتعطينا؟ 2 sur 5 في هذا من هذا، دونك 2 sur 5 fois 4 دونك est égal 8 sur 5 متر. إلا بغيناها نديرو لها كالكول 8 sur 5 دونك est égal à 1,6 متر. في لو troisième بون عندنا 2 sur 5 fois 1,6 إذن غادي تعطينا 3,2 sur 5. نشوفو شحال غتعطينا بالمتر. 3,2 sur 5 دونك 0,64 متر. إلا بغيناها بالسنتيمتر 64 سنتيمتر. دونك هذه هي لا هوتور au troisième بون ولا troisième rebond. دونك غادي نمشيو ليكزيرسيس 22. Un club de lecture d'un collège est composé de 24 élèves. Le 3/8e aime lire les nouvelles policières. Le 1/6e des élèves aime lire les poèmes. Le reste des élèves préfèrent lire les fables. إذن هنايا السؤال: combien d'élèves préfèrent lire les nouvelles policières? Donc هنا حنايا donc l'exercice 22. إذن le nombre premièrement le nombre d'élèves. combien d'élèves؟ donc فاش كنقولوا le nombre شنو المطلوب هنا؟ هنا المطلوب هو أننا نحولوا donc le nombre d'élèves qui aiment les nouvelles policières. Les nouvelles policières. دونك هنا خصنا حنا دابا عندنا هذا الشيء على شكل عدد كسري هو 3/8، ولكن حنا خصنا نرجعوه عدد. اذا شنو كنديرو؟ كناخذوا داك 3/8 كعدد كسري et on le multiplie par le nombre total des élèves. دونك غادي نديرو une opération de l'aخر. دونك غادي نديرو داكشي اللي درنا في ليكزيرسيس 19. دونك هنا 8 fois 3 مشات 8 moins 8 تعطينا 9 élèves. Donc le nombre d'élèves qui aiment les nouvelles policiers, c'est 9 élèves. La deuxième question: quel est le nombre d'élèves qui s'intéressent aux poèmes et aux fables? Donc il y a deux méthodes, aux poèmes et aux fables. Les poèmes, le nombre. Donc il y a des جاوبوا séparément. واخا نبداو بلو نومبر ديليف. لو نومبر ديليف كي ام لي غادي نسبقهم لو ريست لي فابل. دونك لي بويم نسبقهم لي بويم، لان ما يمكنش نعرفوا لي فابل الا عرفنا لي بويم. اذا عندنا شحال لا فراكسيون؟ شحال دارت لا فراكسيون؟ سي 1/6. كتبوها بالحروف. 1/6 c'est-à-dire 1 sur 6 multiplié par le nombre total des élèves, c'est 24. C'est-à-dire 24 إلا قسمناه على 6 24 sur 6 c'est égal à 4 élèves. دابا إلا بغينا le nombre
d'élèves qui aiment les fables sont. غادي نديرو واش عندنا فراكسيون دابا؟ لا ما عندناش لا فراكسيون، عندنا 24 لو نومبر توتال، غادي نقصو منو 9 اليف ديال البوليسيير وغادي نزيدو عليه 4 اليف نتاع لي كي ام. دونك هادو دونك عندنا 9 كيبغيو لي بوليسيير، هنايا 9 اليف 4 اليف كيبغيو لو بويم. خدينا 24 وغنقصو باش نلقاو لو ريست، لان قالوا لينا لو ريست c'est-à-dire que 24 moins 13, c'est-à-dire 11L. Donc c'est un exercice très important. On va l'exercice 23, calculer en respectant la priorité et donner le résultat sous forme de fraction simplifiée. إذا هنا غنطبقوا la priorité اللي شفناها في الدروس الأولى bien sûr. Donc qu'est-ce qu'on va faire? On va commencer par la première expression. Donc on a 11 sur 2 plus 5 sur 4 plus 11 sur 8 moins 5 sur 16. أنا بالنسبة ليا la meilleure méthode هي أنني tout d'abord قبل ما نطبق لا بريوريتي على الأعداد الكسرية ونمشي دو بار دو، غادي نديرو هادشي نديروه تحت واحد المقام واحد. أنا بالنسبة ليا سي لا meilleure méthode. هكذا 16 كلهم غادي نوحدو المقام ديالهم بار 16 لأن عندنا 16 هو le numéro le dénominateur commun. إذا هنايا بالنسبة ل 16 كيسكون نافي قلنا ملتيبلي بار 8 حتى هنا نضربو بار 8 غتعطينا 88. هنا قلنا ملتيبلي بار 4 باش نلقاو 16 حتى هنا نضربو في 4 تعطينا 20. هنا قلنا ملتيبلي بار 2 حتى هنا نضربو بار 2 غتعطينا 22. هنا ما درنا والو غنخليوه كيما هو. دابا شنو غادي نديرو؟ غادي نحطو داكشي تحت واحد نفس المقام وغادي نتعاملوا لا بريوريتي حنا نطبقوها غير في البسط. هذا هو علاش انا فضلت هكذا. دونك لا بريوريتي نطبقوها هنا. دونك 88 بلس 20 بلس 22 موان 5. اذا شنو عندي الفوق شنو كاين؟ عندي دي زاديسيون اي دي سوستراكسيون. دونك غندير الاسبقيه دو غوش ا دروات. دونك غتعطينا هادي 108 بلس 22 موان 5 سور 16. غادي نمشيو بالبريوريتي كما قالوا لينا. دابا شنو غادي يجي؟ غادي نطبقوا لا بريوريتي على هادي، غادي تعطينا 130. دونك 130 موان 5 سور 16. اذا النتيجه 125 سور 16. دونك هذا هو لو ريزولتا فينال نتاع هاد لوبيراسيون هادي. غادي ندوزو ليكسبرسيون سويفونت. دونك هنا لا ميم شوز، عندنا 11 sur 3 plus 5 sur 12 plus 11 sur 8 moins 5 sur 6 plus 11 sur 24 plus 5 sur 12 plus 11 sur 4 moins 5 sur 3. إذن هاد لي دينوميناتور شنو كيشركهم؟ شكون هو؟ إذن هذا هو لو دينوميناتور كومون. كلهم مضاعفهم هو 24. دونك 24 ايتا ملتيبل ديال هادو كاملين، وبالتالي كيسكون فا فيغ؟ غادي نحطوهم تحت لو ميم دينوميناتور 24. هنا قلنا ملتيبلي بار 8 حتى هنا نضربو بار 8 تعطينا 28. هنا ضربنا بار 2 غتعطينا هنا 10. هنا ضربنا بار 3 هنا 33. هنا فوا 4 هنا ولكن موان اتونسيون. دونك هنا 4 سي 20. هنا ما درنا والو نخليوه كيما هو. هنا ضربنا في 2 حتى هنا نضربو في 2. هنا ضربنا في 6 حتى هنا نضربو في 6. هنا ضربنا في 8 حتى هنا نضربو في 8 تعطينا موان 40. اذا هنا ها حنا حطينا هادشي تحت لو ميم دينوميناتور كومان. هنا بزاف علينا باش نمشيو بلا بريوريتي. غادي نجمعو هادوك اللي فيهم الجمع كاملين. دونك 88 98 مثلا 98 إلا زدنا عليها 3 101 101 و 30 131 موان 20.
هادو عاوتاني اللي فيهم البلوس 11 بلوس 10 بلوس 66 66 76 77 77 81 77 88. لا نديرو حنا جمع اخر دونك 6 7 7 6 دونك 87 موان 40 سور 24. إذا عندي هادو غادي ندير لهم اوبيراسيون بوحدهم. شنو غتعطينا 111 وهادي بوحدها تعطينا 47 سور 24. نجمعو هادي مع هادي 7 بلس 1 est égal à 8 4 بلس 1 est égal à 5 1. هنا عندي une simplification par 2 donc 158 par 2 كتعطينا 79 sur 12. دونك كنظن هذه هي لا سامبليفيكاسيون تاع هاد ليكسبريسيون. دونك غادي ننتقلوا للعمليه المواليه. دونك عندنا 2018 sur 7 moins 11 sur 7 plus 50 sur 49 moins 5 sur 7. هادو سو سون دي كروشي. دونك غادي نطبقوا لا بريوريتي. شنو كتقول لا بريوريتي؟ c'est-à-dire on va commencer par les parenthèses inférieures donc les qui sont à l'intérieur. donc est égal donc 2018 sur 7 هذه من بعد نأجلوها moins عندنا 11 sur 7 plus هنا on va donc on va donc غادي donc عندنا 49 est un multiple de 7 c'est-à-dire غادي نوحدو المقام ب 49 49. دونك هنا عندنا 50 فاش ضربنا هنا فوا 7 حتى هنا نضربو فوا 7 تعطينا 35. دونك 2018 sur 7 moins 11 sur 7 plus 50 moins 35 est égal 15. donc 15 sur 49. هنايا دابا تخلصنا من لي بارونتيز انتيريور غادي ندوزو لي بارونتيز سويفونت. موان شنو عندنا هنايا؟ دونك كذلك غادي نوحدو المقام بار 49 غنضربو هنا فوا 7 حتى هنا نضربو فوا 7 تعطينا 77 بلس 15. اذا عندنا 2018 sur 7 موان هنا تعطينا 12 9 sur 49. دونك عاوتاني غادي نوحدو المقام ب 49 هنا نضربو فوا 7 حتى هنا نضربو فوا 7. دونك هادي الا بغينا نضربوها خصنا كالكولاتريس. دونك 2018 فوا 7 دونك كتعطينا 14126 موان هنايا عندنا 91. دونك سور 49 غادي نديرو لا ديفيرونس بيناتهم موان 40 دونك 91 دونك كتعطينا لو ريزولتا فينال 14035. دونك هادو سو سون دي كالكول وصافي. دونك اون باس à la dernière opération. donc عندنا 100 moins عاوتاني هنا عندنا دي كروشي 11 sur 5 moins 3 sur 10 moins 5 sur 20. دونك غادي نكملو على هادشي. دونك عندنا 100 moins هاد 11 sur 5 غنخليوها من بعد وغادي نوحدو المقام هنايا داخليا. دونك غنضربو هنا فوا 2 هنا فوا 2 تعطينا 6 sur 20 moins 5 sur 20. دونك 100 moins 11 sur 5 moins هنا تعطينا 1 sur 20. 100 moins غادي نوحدو المقام عاوتاني هنا باش 20 هنا نضربو فوا 4
هنا نضربو فوا 4 تعطينا 44 موان 1 sur 20. Donc 100 moins 44 moins 1 c'est-à-dire 43 sur 20. عاوتاني هنايا غادي نوحدو المقام بار 20. غادي كنوحدو المقام بار 20 هنايا غتعطينا 2000 دونك 2000 موان 43 دونك إلا نقصنا منها دونك غتعطينا 1957 sur 20. Et voilà, donc c'est la fin de l'exercice. غنمشيو l'exercice 24. Qu'est-ce que nous avons هنايا؟ عندنا trouver x. إذا خصنا نلقاو x. Donc x في هاد l'exercice إذا عندنا 1 sur 22 plus 1 sur 11 est égal à x. إذا حنايا غادي نقلبو المعادلة، غادي نرجعو x لهاد الجهة وغادي نديرو sur 22 sur 11. دونك من حقنا نقلبو متساوية. دونك x est égal هنا عندنا 22 هنايا كذلك نرجعو المقام 22 هنا عندنا 1 هنا تعطينا جوج نميلتيبليو هنا بار 2 وهنا بار 2 c'est-à-dire x qui est égal 3 sur 22. Donc la deuxième expression, on a 1 demi plus x est égal à 5 sur 2. إلا بغينا x est égal هادي غنرجعوها للطرف الآخر غتعطينا moins 1 sur 2. C'est-à-dire عندنا المقام c'est le même dénominateur, c'est-à-dire 4 sur 2, c'est-à-dire est égal à 2. L'opération suivante, donc on a 3 sur 2 moins x est égal à 1 demi. هنا في هذه الحالة الإكس اللي رجعو للجهة الأخرى و 1 demi لهاد الجهة، donc 3 sur 2 moins 1 demi est égal à x. هادشي بالحق هو معادلات، هادي إلا رجعنا لهاد الجهة كتقلب الإشارة وهادي كذلك. هنا غتعطينا 2 sur 2 est égal à x, c'est-à-dire أن x est égal à 1. قالت لينا la dernière, donc x moins 5 sur 9 est égal à 5 sur 9. X est égal 5 sur 9 plus 5 sur 9. X est égal 10 sur 9. On a le même dénominateur, c'est-à-dire غادي نجمعو le numérateur. Donc voilà, c'est la fin de la séance concernant la page 40 le manuel panorama mathématique première année d'enseignement collégial international.